بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله. دونك نبداو على بركة الله. كيف ما وعدتكم قبل غادي نشوف معكم الرياضيات الخاص بالناس تاع البيوف. دونك اللي كيقراو الرياضيات بالفرنسية بالنسبة للأولى إعدادي، فأنا غادي نتبازا برينسيبالمون على هذا الكتاب هذا اللي هو أونيفير بلوس ديال الرياضيات، و ميم طون غادي نديرو دي كومباريزون مع هذا اللي فيه المفيد في الرياضيات اللي هو بالعربية. فهما لي كور كيف ما قلت لكم قبل راهم بحال بحال، يعني الرياضيات كو سو سوا بالعربيه اولا بالفرنسيه كتبقى هي لي تيرم سي فري كيتبدلوا، مي اون فوا تعرف شنو هما لي تيرم بالعربيه وتكومباريهم بالفرنسيه صافي راه المات ما كيتبدلش، المات كيبقى هو. دونك نبداو على بركه الله. دونك اخر مره درت لكم الدرس تاع الاعداد الكسريه. دابا غادي نشوفوا هادو لي نومبر ريلاتيف، نومبر ديسيمو، لي نومبر ريلاتيف، لي نومبر ديسيمو نيجاتيف اي لي زوبيراسيون ديالهم. فهاد الدرس هذا هو نفسه هذا اللي كاين هنا في هذا ديال العربيه، عدد العشريه النسبيه. هنايا غير هو هذا الدرس في هذا الكتاب مقسم على ثلاثه، دايرين التقديم والمقارنه، وعاد باش دايرين الجمع والطرح في الدرس الثاني، وعاد باش دايرين الضرب والقسمه. هنايا الدرس مجموع في هاد الدروس بثلاثه مجموعين في درس واحد اللي هو هذا. دونك كاينين لي زوبيراسيون وكاينين هاد وكاين التقديم ديال الدرس او ميم طون. داكوغ، دونك نبداو على بركه الله. Donc on va commencer par analyser le titre de la leçon qui est les nombres relatifs. D'accord? Donc les nombres relatifs c'est l'adad al-nisbiya. Les nombres décimaux négatifs l'adad al-ashariya al-saliba. Les opérations. Donc les opérations, l'addition, la soustraction, la multiplication et la division. Les opérations اللي كاينين جمع الطرح والضرب والقسمة. D'accord. Donc les nombres relatifs, قلنا هما الأعداد النسبية. Donc qu'est-ce que c'est que le nombre relatif? Donc الأعداد اللي كتعرفوا حتى لدابا، ce que vous avez déjà vu auparavant, c'est les nombres naturels اللي هما 0 1 2 3 4 etc. D'accord. C'est les entiers naturels. Vous avez vu aussi les nombres décimaux, c'est les nombres décimaux اللي هي الأعداد العشرية. 1.2 صفر، 1.2 جوج، جوج فاصلة ثلاثة. دونك نديرو دي بوين فيرغول بور سيباري لا فيرغول تاع لو نومبر افيك لا فيرغول ديال باش ما يتخلطوش لينا. داكور. donc les nombres décimaux c'est ça, c'est les nombres qui ont des virgules. 2,3 4, donc 4,2 etc. Donc les nombres décimaux. Donc les nombres relatifs, ce qui est nouveau dans cette leçon, c'est les nombres relatifs. C'est ces nombres-là, on va leur ajouter un signe moins. Moins 1, par exemple, moins 2, 2, 3, moins 3,2, etc. Donc tout ça, c'est des nombres relatifs. D'accord? Donc ce qui est nouveau dans les nombres relatifs, c'est les anciens nombres que vous connaissiez, mais maintenant, ils ont des signes moins. Alors, pour comprendre plus, on va voir la leçon pour mieux comprendre les nombres relatifs. Donc maintenant, on va voir l'utilité de les nombres négatifs. Maintenant, ناقص جوج ناقص ثلاثة. À quoi ça sert d'avoir les nombres négatifs? On va prendre l'exemple là. Il y a la température. Donc c'est un exemple intéressant. Donc في هذا l'exemple, عندنا les degrés de température dans certaines villes. عندنا مكناس، إفران، فاس، غابة. دونك عندنا جوج ناقص جوج صفر ستة. دونك إفران كتوصل فيها ناقص جوج، يعني أن درجة الحرارة كتهبط على الصفر. داكوغ. دونك هبطت على الصفر بشحال؟ ناقص جوج درجات. داكوغ. هذا ليكزامبل هذا ديال التضاريس باش تفهموا الاعداد السالبه. دونك الا درنا واحد لا كوب دان غولييف، اي درنا واحد المقطع طولي ديال التضاريس، غادي نلقاو بحال هكذا الجبال مثلا الارتفاع ديالها كيتحسب هنايا، وملي كنوصلوا سطح الماء، مستوى سطح الماء هو اللي كيمثل لنا الصفر. ملي كنهبطوا عليه كنبداو في ناقص في الاعداد السالبه اللي هي ناقص. دونك هنا كنحسبوا به الارتفاع. ملي كنهبطوا نهبط على مستوى البحر كندخلوا في الاعداد السالبه. داكوغ. دونك نشوف ان اوتر اكزامبل باش دونك هذا تا هو ديال لا تمبيراتور. هذا بالنسبه للناس تاع الكره ما كنفهمش فيها بزاف، غيفهموا احسن مني. الوغ كوا دوطر. كاين واحد ليكزامبل هنايا حتى هما داروه لي انتريسون. ها هو هذا ديال
ديال لي باتيمون مثلا ملي كتطلعوا في لاسانسور كتلقاو فيه مثلا 1 2 3 4 5 6 وكتلقاو موان 1 موان 2 موان 3. D'accord? Donc, عندنا le premier niveau, le deuxième niveau, le troisième niveau. Donc, هذا c'est un immeuble. وهذا هو الشانطي ولا الأرض اللي كنتمشاو عليها. وكتلقاو لا كاف لتحت. تقدروا تلقاو ميم 3 نيفو لتحت. في لاسانسور كيما قلت لكم غادي تسولوا غتلقاوهم موان 1 موان 2 موان 3. دونك هنا كنستعملوا فيه هاد لي نومبر نيجاتيف. دونك هذه احدى الاستعمالات ديالها. داكوغ دونك انا عطيتكم بعض الامثله باش تفهموا اكثر هاد الاعداد السالبه لشنو كتصلح، وهي عندها استعمالات اخرى كثيره ولكن هذه غير شرح بسيط باش تفهموها. دونك مانتو غادي نشوفوا شنو غادي نشوفوا الترتيب ديال هاد الاعداد السالبه كيفاش نرتبوهم. دونك باش نشوفوا الترتيب ديال هاد الاعداد هذه لي نومبر ريلاتيف غادي نديرو سكون ابل اون دروات غرادوي. ها نتوما هنا في الكور كاين عندنا واحد لو شابيتر سميتو لا دروات غرادوي. لا دروات غرادوي هي المستقيم المدرج، يعني اخدينا واحد المستقيم بحال هكذا اوكي. دونك جينا مثلنا فيه الاعداد. انا غادي ندير هادي واحد 4 ديال المربعات، ها جوج درت بسطة، دونك 4 ها جوج ها 3 اوكي. دونك الاعداد السالبه كاينه من هاد الجهه اللي تكون ناقص 1 ناقص 2 ناقص 3 اوكي. دونك هنا هادي موان 0.5 هادي 3.5 هادي الاعداد العشريه 2.5 3.25. الوغ هنا ناقص 2.5. دونك هذا هو المستقيم المدرج، واحد المستقيم كندرجوه وكنعرفوا فيه نحطوا وبليتو كنحطوا فيه الاعداد. عندنا الصفر كيكون هو الوسطاني، ومن دو كوتي دروا كيكون عندنا لي نومبر بوزيتيف اي دو كوتي غوش كيكون عندنا لي نومبر نيجاتيف. دونك sur cette droite graduée اشنو عندنا la distance à 0. par exemple la distance de ce point à 0 c'est cette distance là. donc la distance à 0 là c'est 1. المسافة من الصفر، المسافة من هاد النقطة للصفر هي 1. المسافة من هاد النقطة هادي إلى الصفر هي 2. donc la distance de ce point là à 0 c'est 2. la distance de ce point là à 0 c'est 3 etc. d'accord. alors عندنا aussi les nombres opposés. alors عندنا les nombres opposés هي الأعداد المتقابلة. مثلا عندنا 1 et moins 1 ce sont des nombres opposés. 1 et moins 1. عندنا 3 et moins 3 c'est des nombres opposés. أعداد متقابلة. عندنا 2,5 et moins 2,5 c'est des nombres opposés. أعداد متقابلة. d'accord. شنو اخر عندنا؟ دونك هادو هما لي نومبر opposés. alors la distance de 2 points. la distance de 2 points sur une droite graduée, comment on fait pour la calculer? donc la distance de 2 points اللي هي المسافة بين نقطتين. donc المسافة بين جوج نقط منا كيفاش غنديرو نحسبوها؟ donc on prend l'abscisse du plus grand. donc le plus grand abscisse مثلا si on veut prendre la distance ما بين هاد النقطة وهاد النقطة هادي 2.5 و 0.5 كيفاش غنديرو نحسبوها؟ on prend le plus grand abscisse. donc l'abscisse شنو هو الأفصول بالعربية. الأفصول دونك الأفصول الأكبر ناقص الأفصول الأصغر. دونك الأفصول الأكبر اللي هو le plus grand abscisse هو 2,5 دونك عندي 2.5 و 0.5. شكون هو الكبير؟ 2.5 هي الكبيرة. داكوغ. دونك غندير الأفصول الكبير نقص منه الأفصول الصغير ناقص 0.5 هي 2. دونك لا ديستانس ما بين هذا وهذا هي 2. la distance entre ce point et ce point c'est 2. d'accord. donc si je prends deux chiffres مثلا si je prends 1 et moins 2,5 donc on a de deux signes différents. donc ça va être la différence entre le plus grand abscisse et le plus petit abscisse. donc عندي واحد و ناقص 2.5. donc شكون هو الكبير فيهم؟ الكبير هو لو بوزيتيف. d'accord. donc الكبير هو هذا واحد ناقص 2.5. دونك هي شحال؟ عندي ناقص صافا دوني بلس هي زائد 2.5 هي 3.5. دونك هذه هي لا ديستانس سي 3.5 هي لا ديستانس ما بين هاد لو بوين اي سو بوين لا. داكوغ. الوغ
Donc je pense que c'est clair jusque-là. C'est simple, c'est pas difficile. Donc la distance entre deux points, c'est le plus grand abscisse moins le plus petit abscisse. Donc on prend les deux points, on les compare, on prend le plus grand, on soustrait le plus petit. D'accord? Donc pour voir la comparaison entre deux nombres décimaux. Donc la comparaison entre deux nombres décimaux. يعني المقارنة بين عددين شنو قلنا ديسيمو شنو هي عددين عشريين. Ok, donc la comparaison entre deux nombres décimaux, qu'est-ce qu'on fait? On a trois cas. Le premier cas, on a un positif et un négatif. Yani on veut comparer un nombre positif avec un nombre négatif. Donc bien sûr, le nombre positif c'est le plus grand. On نقارنوا عدد سالب وعدد موجب، العدد الكبير هو العدد الموجب automatiquement. Alors بغينا نقارنوا جوج ديال الاعداد positifs, deux nombres positifs, le plus grand c'est alors باش نديرو لي نومبر ديسيمو ندير 2.3 هنا باش ما يكونوش عندي غير لي نومبر ناتوريل حتى العدد العشريه ندخلهم ناقص 3.5 3.5. داكوغ دونك سي اون فو كومباري قلنا عندنا ثلاثه الحالات، عندنا يا اما غنقارنوا جوج ديال الاعداد موجبه داكوغ دونك الحاله الثانيه هذه جوج ديال الاعداد الموجبه دونك دو نومبر دو بوزيتيف دونك لو بلو غران سي celui qui est à la plus grande distance de 0. يعني جوج ديال الاعداد الموجبه الكبير هو اللي كاين على اكبر مسافه من الصفر. مثلا 3 المسافه ديالها من الصفر هي هذه 3، جوج المسافه ديالها من الصفر هي هذه جوج. دونك 3 و 2 شكون هو الكبير؟ هو اللي عنده اكبر مسافه من الصفر. لو غادي دي 1 غادي دي 2، عندنا دي 1 اكبر من دي 2، اذا الرقم 3 اكبر من الرقم 2. D'accord. La même chose, on fait la même chose pour les nombres décimaux négatifs. Alors, si on veut comparer par exemple moins 2,3, qui est ce chiffre-là, et on veut comparer alors celui-là avec moins 3,5. Donc, pour comparer ces deux nombres-là, celui-là avec celui-là, le plus grand, c'est celui qui a la plus petite distance à 0. Donc c'est le contraire des nombres positifs. Le plus grand, c'est celui qui a la plus petite distance. Donc là, la distance à 0, c'est 1. Donc on va appeler ça, on a la D1, D2, donc on va appeler ça D3. Et la distance de ce chiffre-là à 0, c'est ça, D4. Alors, D4, elle est supérieure à D3. Yak. هاد لا ديستانس هادي ديال هاد العدد هذا هي كبر من لا ديستانس ديال هاد العدد هذا. اذا العدد الاكبر هو العدد اللي عنده اصغر مسافه من الصفر، اللي هو هذا، اللي هو العكس ديال العدد الموجبه. العدد الموجبه العدد الاكبر هو اللي عنده اكبر مسافه من الصفر، وهنا لا، هنا العدد الكبير هو العدد اللي عنده اصغر مسافه من الصفر. يعني كل ما كنقربوا من الصفر كل ما الاعداد كتكبر. يعني عندي ناقص 4 صغر من ناقص 3، ناقص 3.5 صغر من ناقص 2.3، ياك ناقص 2 صغر من ناقص 1. اوكي دونك بالنسبه للاعداد السالبه القضيه كتقلب. الاعداد الموجبه راه خلاص هو لا كومباريزون اللي كنا كنعرفوا قبل. اوكي donc on arrive là au chapitre des opérations sur les nombres décimaux. Donc les opérations شنو قلنا عندنا فيهم؟ عندنا زائد ناقص الضرب والقسمة. Donc on va commencer par l'addition et la soustraction. Donc pour additionner ou soustraire deux nombres décimaux, la règle elle est simple. عندنا deux cas de figure. عندنا le premier cas de figure c'est que on veut additionner deux chiffres ou bien deux nombres qui ont le même signe. C'est-à-dire on veut additionner 3 plus 2 ou bien on veut additionner moins 2 plus moins je prends un chiffre plus moins 4 par exemple. D'accord, donc là vous savez faire, donc ça va être égal à 5, mais ce que je vais vous apprendre c'est la règle. Donc que dit la règle? C'est que pour additionner deux chiffres qui ont, bien deux nombres qui ont le même signe, on garde le signe des deux nombres et on fait l'addition des deux chiffres. Et on fait l'addition des deux nombres, pardon. Donc là, le signe, il est... Le signe de le 3, c'est plus. Le signe de هنا c'est plus. Donc هنا هذا غادي يكون عنده le signe plus. Donc قلنا le signe plus بلا ما نكتبوه. وكنديروا la somme ديالهم بجوج.
داكوغ. دونك هنا شنو عندنا لو سين ديال هذا ناقص ولو سين ديال هذا ناقص. دونك لو سين ديال المجموع ديالهم غادي يكون حتى هو ناقص، وغنديرو الجمع تاعهم بجوج. 4 زائد 2 هي 6. داكوغ. دونك ملي كيكون عندنا بغينا نجمعو جوج ديال الاعداد عندهم نفس الاشاره، كنحطوا الاشاره ديال العددين بجوج وكنديروا الجمع ديالهم بجوج. سي سامبل. داكوغ. الوغ الا بغينا نديرو هذه، الا عندنا نفس الاشاره، الوغ عندنا لو ميم سين. داكوغ. عندنا لو ميم سين، c'est-à-dire عندهم بجوج بلس ولا عندهم بجوج موان. دابا عندنا ان سين ديفيرون. بحال بغينا نديرو 3 زائد ناقص جوج. اوكي. اولا عندنا ناقص 5 زائد 6. الوغ شنو كنديرو الا عندنا المجموع تاع عددين عندهم اشارتين مختلفتين؟ دونك حنا الوغ الا عندنا عددين عندهم اشارتين مختلفتين شنو كنديرو؟ كناخذوا الاشاره ديال الكبير. هنا في تساوي كتكون عندي الاشاره ديال الكبير. دونك عندي ناقص جوج وعندي 3. شكون هو الكبير فيهم؟ هو 3. شنو هي الاشاره ديالو؟ الاشاره ديالو زائد. دونك هنا غادي تكون عندي بلس بلا ما نكتبها. داكوغ. وكندير الفرق ديال العددين بجوج. 3 ناقص جوج هي 1. داكوغ. دونك هنا عندي ناقص 5 زائد 6. شنو هي الاشاره ديال 6؟ هي زائد. الاشاره ديال 5 هي ناقص. الوغ هنا غادي يساوي ليا، قلنا كناخذوا الاشاره ديال الكبير، لو سين دو بلو غران. لو بلو غران سي لوكيل؟ on a 6 c'est 5. donc le plus grand c'est 6. le signe ديالو c'est plus. donc بلا ما نكتب plus et je fais la soustraction des les deux nombres. 6 moins 5 ça fait 1. d'accord. donc je vais prendre un autre exemple. عندي moins 7 plus 5. donc qu'est-ce qu'on a dit? donc عندي هنايا l'addition زائد de deux nombres de signes différents. donc عندي le signe moins 7 et عندي 7 عندها le signe moins وعندي 5 عندها le signe plus. donc le signe ديال الجمع ديالهم بجوج ça va être le signe du plus grand. le plus grand عندي 7 وعندي 5. le plus grand donc c'est 7. le signe ديالو c'est moins. je mets moins. 7 moins et je fais la soustraction des les deux. 7 moins 5 ça fait 2. donc ça me fait moins 2. ok. donc là c'est ce qu'on a vu jusque là, c'est l'addition. donc là on a vu l'addition. donc pour la soustraction, donc c'est simple. On dit par exemple 3 moins 2. ok. ou alors on dit 3, on dit un nombre moins 2. ok. donc on dit 3 moins 2. alors واش كنديرو ملي كيكون عندي ناقص واحد العدد نسبي الوغ واش كنديرو الجمع تاع المقابل ديالو. 3 ناقص جوج هي 3 زائد جوج. اوكي. هاد الطرح ولا لا سوستراكسيون سو ترانسفورم اون اديسيون. كنردوها زائد. دونك كنديرو زائد المقابل ديال هذاك العدد بغينا. دونك المقابل ديال هذا العدد كنديرو زائد المقابل ديال ناقص جوج هو جوج. الوغ الا عندي مثلا الوغ ندير عدد اخر. ندير شنو ندير مثلا 5 ناقص. الوغ 5 ناقص شنو ناقص 6 ياك. دونك 5 ناقص 6 شنو قلنا؟ كندير زائد المقابل العدد زائد ناقص 6. اوكي. وكنطبق القاعده اللي شفنا هنايا في زائد. دونك عندي عددين مختلفين الاشاره. الاشاره ديال الكبير هي ناقص وكندير الفرق ديالهم بجوج هي 1. داكوغ. دونك هاد الناقص كيتحول لنا لزائد. العمليه زائد كنديرو زائد المقابل. اوكي. بحال هذاك ناقص كندخلو اونتر بارونتيز. اوكي. جيسبر سي كلير. دونك ناقص راه سي سامبل بحال كتولي بحال زائد. Alors on passe maintenant à la multiplication. Donc on vient de voir l'addition et la soustraction. Maintenant on passe à la multiplication et la division. Donc on va commencer par la multiplication. Donc pour multiplier deux nombres relatifs, qu'est-ce qu'on fait? Donc c'est la multiplication que vous connaissez, اللي خدمتو بها قبل في البريمير. دونك كنديروا الضرب. مثلا عندي 1.5 مشيت ناخذ هذا ليكزامبل اللي عندي هنا 3.2 في 1.5.
داكوغ. دونك الضرب راكم شفتوه قبل، دونك هو الضرب العادي 4.8. الوغ دابا الا عندي مثلا ناقص 2.5 في 1.5 كنزيدو لو سين موا هنا، الضرب كيبقى هو دابا غير الاشاره اللي خصكم هي اللي جديده عليكم في هاد لو كور هذا. دونك سكي نوفو سي لو سين دو لا مولتيبليكاسيون. دونك on a deux cas pour multiplier deux nombres. On a soit les deux nombres ils ont deux signes différents, c'est-à-dire عندي واحد le nombre A عنده le signe moins fois واحد le nombre عنده le signe plus, ou alors donc ils ont deux signes différents, ou alors ils ont le même signe, c'est-à-dire عندي واحد le nombre عنده le signe moins fois واحد le nombre عنده le signe moins, c'est moins 2 fois moins 3. Alors si on a deux signes différents, la multiplication elle sera le résultat sera négatif. Si ils ont le même signe, le résultat sera positif. D'accord? Vous avez compris? Alors je redis ce que je réexplique. Donc on a deux cas. Et imma كنضربوا جوج ديال الاعداد عندهم اشارتين مختلفتين، يعني واحد عنده ناقص واحد عنده زائد، اولا كنضربوا العددين بجوج عندهم نفس الاشاره، يعني عندهم بجوج ناقص ولا عندهم بجوج زائد. داكوغ. دونك عندي مثلا جوج ربعة هي 8، هذا عنده زائد وهذا عنده زائد، دونك هذا غتكون عنده زائد. داكوغ. الوغ الا كان عندي هذا عنده ناقص وهذا عنده ناقص، راه عندهم نفس الاشاره. شنو قلنا؟ الا عندهم نفس الاشاره كيكون عندي الريزولتا موجب. داكوغ. دونك عندي نفس الاشاره، le même signe, le résultat il est positif. D'accord. Alors عندي إشارة مختلفة، alors signe différent, le résultat il est négatif. D'accord. La multiplication هما الحالات اللي عندي، يعني نفس الإشارة عندهم بجوج ناقص راه الريزولتا موجب، عندهم بجوج زائد لو ريزولتا موجب. جوج في 4 راه هي 8. اوكي. الا عندهم اشارتين مختلفتين، مثلا عندي ناقص جوج في 4، شنو قلنا؟ غادي يكون عندي لو ريزولتا الى نيجاتيف، دونك هي ناقص 8. اولا عندي جوج في ناقص 4 هي ناقص 8. داكوغ. دونك عندي الا عندهم نفس الاشاره سي بوزيتيف، s'ils sont du même signe c'est positif, s'ils sont de signes différents c'est négatif. D'accord. Donc ça c'est la règle de la multiplication des nombres décimaux. Alors عندي هنايا خدت لكم هاد لي زيكزامبل باسكو سي سامبل، بغيت غير نشرح لكم الاشاره. داكوغ. دونك هذا ابري الا كان عندي عدد فيهم الفاصله سي لا ميم شوز، دونك كديروا لا مولتيبليكاسيون. هنايا سكي شونج في لا مولتيبليكاسيون اللي شفتو قبل سي جوست لو سين، مي لا مولتيبليكاسيون سا ريست لا ميم. داكوغ. الوغ شنو عندنا هاد لي بروبريتي هادو في لا مولتيبليكاسيون. الوغ هاد لي بروبريتي اي عدد ضربناه في صفر بيان سور سي توجور زيرو، اي عدد ضربناه في واحد اي ريست لو ميم. سكي نوفو سي موان 1. الوغ الا ضربنا عدد في موان 1 كناخدو كيولي عندنا لو ريزولتا سي المقابل ديالو، سي لوبوزي ديالو. يعني جوج في ناقص واحد هي ناقص جوج، جوج 3 في ناقص واحد سي ناقص 3، سي لوبوزي ديالو. الوغ عندنا هنا التبادليه، يعني ناقص الاشاره يمكن لي نبدلها. مثلا عندي ناقص جوج في 3 هي تساوي جوج في ناقص 3 هي ناقص جوج في 3. داكوغ. دونك الاشاره يمكن لي نحولها، يمكن لي نحطها هنا كيكون يمكن لي نحطها هنا، كوم يمكن لي نخرجها على برا كاع ديال لا مولتيبليكاسيون. وعندي عاوتاني كيف ما قلت لكم هنايا، دونك عندي ناقص جوج في ناقص 3 تساوي جوج في 3 تساوي جوج 3 كتساويش مازال صافي. اوكي. دونك ملي كيكون عندي الضرب تاع جوج ديال الاشارات بحال بحال كتولي موجبه. داكوغ. الا عندي واحد اشاره ناقص راه كتبقى عندي اشاره ناقص في الجداء الاخر.
وبيان سور عندي التبادليه في الضرب، عندي 2 3 هي 3 في 2، دونك هذه هما الخصائص ديال الضرب، راكم كتعرفوهم خلاص، راه شفتوهم قبل. دونك ندوزو للقسمه وندوزو لا ديفيزيون. Donc on arrive au dernier chapitre, اللي هو la division. Donc là on arrive à la division. Donc la division شنو كنديروا فيها لا ميم شوز اللي درنا مع لاديسيون، سي كو لا ديفيزيون كنحاولوا نرجعوها للضرب، كنرجعوا على ملتيبليكاسيون باغ لانفيرس. دونك مثلا عندي a sur b، دونك اش كنديروا a فوا لانفيرس ديال b اللي هو 1 sur b، اللي هو المقلوب بالعربيه، راكم ديجا شفتوه قبل، هو المقلوب ديال العدد، هو القسمه ديال هذاك العدد، هو القسمه ديال واحد على هذاك العدد. داكوغ، دونك المقلوب ديال a هو 1 على a، المقلوب ديال b هو 1 على b. دونك اش كنديروا القسمه كنردوها للضرب في المقلوب، وكنطبقوا دوك القواعد ديال الاشارات اللي شفنا قبل. دونك الا عندي ضرب ديال عددين ذو اشارتين مختلفتين فان الخارج ديالهم هو عدد سالب، والا كان عندهم نفس الاشاره فان الجداء هو عدد موجب. c'est-à-dire si on a deux signes différents, la multiplication sera de signes différents, elle sera négative. Alors si on a le même signe, elle sera positive, tout simplement. D'accord, donc la division كنديروا فيها نفس les règles تاع la multiplication اللي شفنا قبل. D'accord, donc la division, il faut toujours faire attention d'avoir le dénominateur différent de 0, parce que la division sur 0, il est impossible. Donc voilà, sinon les règles, comme on l'a dit, c'est les mêmes. Ok, donc j'espère vous avoir aidé avec la vidéo. Si vous avez des commentaires, vous pouvez les laisser. Ou salam alaikum.